البوس 4 دراهم ياك، تاكسي يعني 6 ولا 7. اه، مش برشا يعني. اه، 8 كاع. مش مشكلة 8. صافي، هيا واحد التاكسي او لا الهي ما عليه، فهمتي ولا هذه. تنقول له. المدينة وصافي. هاتوا للمدينه. واخا طلع طلع، نوصل السيد، نوصل السيد. باهي، وصل السيد، هاني لهنا نطلع. اه OK، باهي. السلام عليكم. بسم الله، شوف شوف. قليل. 130. 130. حسبها حسبها. 60، 80، 130. 130، 140، 150، 160، 170، هاي OK. 30 معناها خديت عليا. ها 30. مش برشا. لا لا، هي هذه. اه. هي هذه. هذيك هي. كل هي هذه. تي هو ال compteur مع السيد ما فاتش 15. اه يا انت عطيني 200 درهم، ما عنديش الصرف، ارا وجيب الصرف وعطيني اللي بغيتي. مش مشكل، مش ما مشكل. عنديش الصرف. مش مشكل، هاي تفضل. ارا اعطيني الصرف وهذا. مش مشكل، هاي ما juste قول لي السعر ما نعطيك، مش مشكل. الصرف ما عنديش، الصرف ما عنديش كاع 200 درهم. مش مشكل، مش مشكل يا حاج، اعطيني السعر الصحيح ومن بعد سلام. Bon، هذه أول تجربة خايبة في المغرب حاليا. ما حبيتش نروح على خاطر هو راجل كبير يعني زيد. قلت juste قول لي السوم صحيح نعطيك، انا نخليك فلوس، مش مشكلة. انا طلعني هو déjà وصل في واحد اخر، باهي، وال course نتاع السيد الاخر تمشي ما قصيش، وكملت طلعت انا ال course مازالت تمشي وطلعت بيانا، وال course اللي قبلي 15، هو قال لي 30. انا كرسي وحدها ما تفوتش 5 درهم، باهي، يعمل لي 30، يعمل لي قلت له كيفاش 30؟ عمل لي هذيك حق هو ناسي اللي هو ال compteur مازال يمشي ونشوف فيه. سيلو زايد واحد شبدا يعمل مشاكل من الاول، اما juste قلت له معناها في بالي بكل شيء ونعرف قداش، وال compteur نتاع السيد déjà مخليه، واللي هو يجي اشتر اشتر، قلت لي خلص.